بھائی صاحب، بڑی خاص کری کوہسار اور جڑا سرکل لورا اور بکوٹ ہے، اس واسطے بڑی خوشخبری نی گل ہی کہ جڑی تساں کوہسار یونیورسٹی نا نوٹیفکیشن ہویا۔ تے اس حوالے نال تھوڑی تفصیلات دسو نا۔ دیکھو جی، کوہسار یونیورسٹی نا جڑا تحفہ ہے، اے خاص کر گلیات، ہزارہ، مری، کوٹلی ستیاں اور کشمیر نے لوکاں واسطے ہے۔ اور انشاءاللہ کوشش ہی کہ اس سیشن جس نی کلاساں وی شروع ہون، نوٹیفکیشن جڑا وہ جاری ہوئی گیا۔ اور پنجاب وچ جڑیاں چار یونیورسٹیاں بنیاں، اسی چ اک یونیورسٹی ہے۔ میں انشاءاللہ ماڑی ایک زندگی نی، ایک سیاست نی جڑی سٹارٹ سی، وہ اس بنیاد پر سی کہ ایک یونیورسٹی بننی چاہیے۔ اور بہت می اس گل نی خوشی ہے کہ وہ چیز جڑی ہے اللہ نے فضل نال اپنے پائے تکمیل تک پہنچنی پئی۔ تے میں اپنے علاقے نے لوگاں کی، نوجواناں کی، میں سمجھنا کہ اس تو بڑا کوئی چیز تحفہ نہ ہوئی سکنا کہ انہاں کی سرکاری تعلیم نی اچھی یونیورسٹی ملے۔ اور انشاءاللہ ایک کوشش ہوسی کہ اس نا سٹینڈرڈ بھی قومی یونیورسٹی نے سٹینڈرڈ نے برابر ہوئے، اس نی اپوائنٹمنٹ، اس نے باقی جڑا سٹاف نی اپوائنٹمنٹ ہی اور باقی جڑی فیکلٹی ہے، وہ انشاءاللہ سٹینڈرڈ نی ہوسی کہ اساں نی ایک خواہش ہی کہ ساڑے اس علاقے چ باہر تو لوگ پڑھنے سے اچھن، لاہور کراچی تو لوگ اچھن، کہ اور ساڑا موسم بھی انجوائے کرن اور ساڑے ٹورزم کی سپورٹ کرن۔ اور اس یونیورسٹی نا جڑے انشاءاللہ سائنسز، انجینئرنگ، ہیومینٹیز، میڈیکل، اکانومی، نال نال ٹورزم بھی انشاءاللہ اتھے اساں اس کی اتھے کورسز کراساں، بیکاز پنجاب نا سب تو بڑا ٹورزم سپاٹ جڑا ہے، وہ مری اور گلیات ہے۔ اتھے اساں کول اس نا پریکٹیکل لیبارٹری بھی موجود ہیں۔ تے اس ساری پیرا وچ انشاءاللہ ایک ساڑے علاقے نا گیم چینجر ہوسی۔ امید رکھاں کہ 23 مارچ تک اس نا افتتاح ہوئی گیسی۔ میں ڈیٹ اس سے نہ دینا کہ بعد جو ٹیکنیکل جڑا پرابلم ہونے، تو یہ مڑی مڑی لیکن کلپ چلانے۔ 2020 وچ جتنا جلدی ممکن ہویا، پاکستانی اداریاں نی جتنی کیپیسٹی تھی، اس دوران انشاءاللہ کوشش کرساں کہ اسے سال کلاساں شروع ہون۔ لیکن پہلے جڑا مائل سٹون آ، ایک سنگ میل آ، او عبور ہوئی گیا کہ حکومت پنجاب جڑیاں چار یونیورسٹیاں پنجاب وچ منظور کیتیاں، انہاں چ اساں نی کوہسار یونیورسٹی مری ٹاپ پر۔ اور کوہسار نا مطلب ہی ہے خالی مری نہیں، اس وچ گلیات، ہزارہ، کشمیر اور کوٹلی ستیاں نا جڑا، انہاں سارے لوگاں کی انشاءاللہ فائدہ پہنچے۔ بہت بہت شکریہ۔